ازي አገልግሎት ድምጺ ሰላምና እዩ አገልግሎት ሬዲዮ ሰላምና ኩሉ ጊዜ ምሽት ካብ 8 ፍርዓን ክሳዕት 9 ብ31 ሓፂር ማዕበል ይፍኖ ሎሙውን እዋናዊ ጉዳያት ዝብል መደብ ሒዝና ቀሪብና ኣለና أزينا نفكركم نفتوكم سمعتي الراديو سلامنا باستفلالي من قدين أقلورنا تكتاتلو زلهم كل جزء نقربلكم مدب تبارخ وتصنعنوا تمهارو خمس لهم تصفانان صورتنا أمنتنا نيو نلومي دحرموزم فلما سرعنا يزلونا تبتخاطة تالي حاونا فاسر إسياس إياسو كأربرنا زغني بزعبا إيد أملاق زملكة أستمرو لوم دم حمشاك فال المودات الحجلنا كأربي عابرنا نكتاتل الساقر كاني لبي حلها كيف كني أمسكنك يسوس مسحني قبل كلفو يقع حيلي قبل كلفو يقع عقمي قبل كلفو يقع حيلي قبل كلفو يقع عقمي سلام أملاح نعخاتكم يخون أبزز اللخمو كبرات تختاتلتي ريدي سلامنا كما يكأنيكم اللخم أنا حاوكم قواسا محبر إسياس إياسي نلما عنت دما كابتنا يزحلف أوان زغت سألة إد أملاح بزبل أرأستي إنا نمهار زلنا سناي مكتتال أبزحلف 4 كفال تمرتاتنا كم زرعنا يو فتقاريت زغنت إد أملاح كم أون مدحانيتن حيالن زغنت إد أملاح سالساي كفال دما مرحيتن مقابيتن إد أملاح كمو دما وحسنت اتهب إد أملاح إلنا 4 كفالات كفافلنا تماهرنا رئينا نيرنا أبزز حلف أوان زرعنا يو إذا إد أملاح زيا نعنا أزيا أقداسيتن نحنا دما توكلتنا تساقعنا خلو أب إد أملاح كنكون كمزلنا وحسنت زهبنا ونا أب إد مهلاونا كمزخنا بستفال عليه مقدي زي أبهير بغالو جيرو يمهرنا نيرو لما أنتي حمشاي كفال دما نحنا كما يكنكون يقبعنا إذا إد أملاح زيا أبهيوتنا كتعين كتسرحن دحرد أنا دلو خينا إحنا من تاي كنا تاتينا خنهلو زلنا بخمي مقدينا زايد أملاح زي أنا بهيوتنا كتمتسن نايد أملاح مقد تمتسألو انتايو زبل حتى تاتكن من لسوينا إذا حيال إيد أبهيوتنا كتعيي انتاي كنقبر لنا أبقدامي بإدروس حمشاي معرف تقصح مشتن شدشتن كم زيبل أتمنا أسي كمونتهم زعبيهم تجزئوهم أملاح نعبياتي معتهم نتحطات قنات أجاي هبوم يما كلاتكم نحرحكم أنت تجزئوا تحتنا تعتقوا داقين بجزئون السلو علم أنت قبلكم أبتحتتا صنعت إيد أملاح تحت بلو يبل إذا تقصزي هاري بيتروس بزعبا حدا خابتهم كريستيانا وسنة مقبار زغنة تحتنا كومودما بزعبا ناي أملاح جزين حيلن زمهر عزي أقداس قال كريستيانا وسنة مقبار كنقبرز قبعنا تتقيسلنا له كم أول ناي أملاح جزيها أو تتقيسلنا بجزيون السو لعلم أنت قبلكم زبل حسن إذا تحت زبلو زبل عزراربا تأزازاو تحتنا مالت نرأسها أن إسكا مرآي مالت هيكونا كابتي زتفقدل كان لعلي زي محساب كابت استفقدل كان تحت دما زي محسابي فقد أملاح
كابناتك فقد نلعل مخانو أمينك مقبال مالتي تحتنا بعلها اتوسدو سقمتي إمبر تحت بلوي زبلتقان تحت كبلوكم يا يبلن إذا مالت كرعتن تعبيتن أوجدك أبكر ما أملخ تحت لب محاز مالتي أملخ هيكون تحت زبلك نسخة بعلها خا تحتنا أنت يتخون تحت بلو زبلك آلي زلو إمبر أنا تحت كبلوكم هيكون تحتنا تعاطوا يزبل زلو إمبر تحتنا كعتقوكم يبلن سلازي إذا تحت زبلو زبل حساب تأزاز أملخ كم زغنا إنا أنرد لومي بحكي إتا أبي هوتنا كتعين كتسرحن عبيتنا يخون أم محبرنا يخون أكل قداياتنا كتعين كتسرحن إتا زيد خمت إيد أملخ كتمتس إن أنا دلو خينا ما قدا زاناي تحتنا قدنا زيادة إذا تحتنا زي أدمى بوتا أبي ينهرد عنا أبتا حيال إيد أملخ إلنا له أب تحتتا صنعت إيد أملخ انتاي بلو تحت بلو أبي كوينا نتحت أبتا صنعت إيد أملخ نحنا أبلع له كوينا زي كونس أب تحتتا صنعت إيد أملخ كوينا تحت كنبل يمهرنا مالت حيال إيد أملخ إذا قال زي أبلي كيدان أملخ نهزبو كاب جبت كوز أم كله ستتأملو حيل قال أبزق نخلت نجارات يملكت سلطان أملخن تكسات عقبان يملكت كل نجار فتنا يخون برخت أب تحتقول تصير أملخ مخانو مأمان يدلي سلازي أب تحتيو تحتي لنا نحد أخيرنا بتحيال كنصم إيد أملخ كابزلنا يكوز عنا يخلي حدا جزيه فتناتاتكم تخلو إيد أملخ تقطع عنا ويكأت مهرنا ويكأت زلنا يكوز عنا ويكأجل مهرات حلفنا أبتحتي أتحت مبال مال الدماء قويتاي اتنسخات قبره كله نصبق أيلك أمين كان تاي مقبار مقبال مالتي رأسها العل نابلك معرى أملخ رأسها نام معرى رخا مخاد مالت أيكونن إزين أي عبيات ملكتي داغنا دما إذا تحت النازي أدما ملكوتاوي قصارى أملخ دما تتحيزو لالو بتقبق جزئي لعل زبلنا بحلنا لعل كنبلينا ندحر أنا حسب علينا خوينا كنواردينا ندحر تحت نبل علينا خوينا قد نسو دما بجزئو لعل كبلنا مخانو قالوا ينقرنا إذا ملكوتاوي قصاراني أملخ كم زلو إذا نقرنا كبرات تفتاتل تريد سلامنا لومي تحت من مبالكم يغريتا بمحتاتكم تحت بمبالكم نقرات حديكم بمخاركم عايشوهم سلوكم يخيل خون كاب بزح نقرات وين كوغدلوكم يخيل خون بزح نقر ونسيئنكم كتكونوا تخوليهم بزي قد السانو اكزي أمير حدا معلتي جيزي قصيروكم الله بجيزي أنسو لعل كبلوكم تحتنا ما نمسب عيدلياني ما نمسب عيفتواني ما نمسب دماء أو أخوينك خيد عيدلني انت إذا ناتو نقر كرئي ناتو حايل خرئي ناتو سلطان كرئي ناتو نقرات كرئي وانت يزقبر زصر نسب كبدل بسب كقود بقى عبزبتي حيو خمس جيريو خمس سري حيو كبل نزل نقرات ازي بتعبيد زتمل ايو جن أجهم بناتو تعبيد ايتو وسدو عايشو خمس لوكم يخيل خون كابزح تقمتاتون كوغدلوكم يخيل خون جن هيك زي أبير حدا معلتي بكيزي يقول العلكب بلكم يمو أبتات صنعت إيد أملاح انتاي قبر تعتبلو جيزي أملاح مديبلكم الله إذن ما تعقستها نقبر كم زلنا إذن نقرنا نحنا كل نقر حجكو هنالنا ندلينا قل قال ويتاخ نقرنا خلو كله أب جيزيون أب ساعتون دا أمبر كله حجن سفتسام كم زي كونه قبو جيزي خمزة اللوو يرقاق تسألناي بزح بتعقستنا في الطن خون سبات ببزح نقرات كو قرقنا خلو تعقستنا كتسنك غيخيل خون قنا أجونا نملس أبتات صنعت إيد أملاح تحت نبالمو نسد ما بجيزي انت قبرناي لعل كبلناي سلازي إذا إيد أملاح أبي هوتنا النمس على مقدي بتحتناي زي أبي ريبار تعقستت راي زي كونه أمنات ونكلونا يقبع إذا قال زي قويتا نتصالتنا وي نتصاقمنا عشيش كم زي بلو يرئينا جيزيوم سأخلقت برقت سقمت خمز وسد زرقاقت زتصفولنا قال داقين بجيزيون السلو علم انت قبلكم أبتحتتات صنعت إيد أملاح تحتبالو تحتيلكم أي ترفونيكم تدقشكم أي ترفونيكم بزح نقر تريفكم أي كتملالو سنيكم هذا ما عتقن بيزيون سنتح قبركم لعل كبلكم انبقار ناي تحتنا برخت لعل مبال بزح جيزي أبي هوتنا أن نقبرون أن نسرحون وي برخت يمسألنا وي كأني برخت يمسألنا سلازي برخت زمسألنا أبي هوتنا قعدونا قد تحتنا وتسيتنا تحتنا أبكرم أملاح تحت زبالسة أملاح نعو لعل كم زبلو كابتي زنبروت أقامون كم زوصو وينا كبر دم خمزتوا يزاربنا رؤسو ذات كله لعل كبلي رؤسو العل زبلقن كله انتاي كخوني كوارد انبقار نتات صنعتي إيد أملاح أبي هوتنا كتمت زقبره بتحتنا مسن الملالسي أبزق على زي أتم من إسي كم أو نتم زعبيهم تجزؤهم أملاح نعبياتي معتومي نتوحتات قنا تأجاي هبومي يبل كنستوعلو زلنا تحت مبالنا نحنا طرايف قدنياتات نخون نبر أملاح تأجاي يعطيقيو تحت زبلنا برأسنا توحتات كنكون عين خلينا
برسنا نزبدلونا سبات كيدنا يقريت عن حتى ما ينخلنينا زبدلونا سبات بقى محرت غير له خن بلا ينخلنينا بوزح ነገር ተጎዲና ተበዲልና ክንከውን ንخلينا ግናኸ ጸጋ አምላኽ ንትሑታት ይህቦም ትሕት ክብል ንዝደለየ ሰብ ጸጋ አምላኽ ድማ ኣብ ልዕሊኡ ይመጽእ እሞ ነቲ ዘይከኣል ነገር የኽእሎ ነቲ ኣነ ኣይክእልኒ ዝበሎ ክእለት ገይሩ ደው የብሎ ሎሚ ክቡራት ተኸታተልቲ ሬድዮ ሰላምና ኣይከኣልኩን ትብሉ ሰባት በቃ ሓይሊ ስኢነ ኣለኹ ትብሉ ሰባት ሓንቲ ነገር ንጎይታ በልዎ ትሕት ክብል ደለለኹ ጎይታ ጸጋ ካብዝሓለ ይበልዎ ንትሑታት ግና ጸጋ ይህቦም ይብል ንዕቡያት ግና እንታይ ይገብሮም ይማዓቶም ይብል ለዚ ጸጋ አምላኽ ኣብ ህይወትና ዝበዝሓልና ሰባት ክንከውን ብትሕትና ንመላለስ ኩላትኩም ንሓድሕድኩም እንት ክትግዝኡ ትሕትና እንታይ ይግበሩ ተዓጠቑ ኢሉናል እዚ ኩላትኩም ዝብል ቃል በሓደ ኢድካ ከምዘይተንጨብጭብ በሓደ ኢድካ ገለ ድምፂ ከምዘይወፅእ ርዱ እዩ ገለ ሰባት ምሳታቶም ሓቢርካ ክትጓዓዝ ከለኻ ንስኻ ጥራይ ክትግዝኦም እዮም ዝደልዩ እምበር ንሳቶም ክግዝኡኻ ኣይደልዩን ንስኻ ጥራይ ክትእዘዞም ይደልዩ እምበር ንሳቶም ክእዘዙኻ ኣይደልዩን ንሶም ክሰምዑኻ ኣይደልዩን ንስኻ ግን ክሰምዖም ይደልዩ ንሶም ዝኣዘዙኻ ክትገብረሎም ንስኻ ኸኣ ዝበልካዮም ንኸይፍጽሙ እምቢ ዝብሉ እዮም ኣብ ከምዚ ዓይነት ኩነታት ብትሕትና ተመሊእና ጥራይና ተኸንገብሮ ንኽእል ክንወፅኦ ንኽእል ኩሉ ነገር ሓዲግና ጥራይና ክንወፅኦ ንኽእል ጸጋ አምላኽ የኽእለና ስለ ዝኾነ እዚ ናይ ትዕቢት ምልክቶም ከዓ ስለ ዝኾነ ክቡራት ተኸታተልቲ ሬድዮ ሰላምና እምበኣር እቲ ጽንዕቲ ኢድ አምላኽ እንረኽበሉ መገዲ ኣብ ክንዲ ምስ አምላኽ ወይ ምስ ህይወት እንቃለስ ኣብ ትሕትታ ሓያል ኢድ አምላኽ ዓሪፍና ብትሕትና ፍቓዱና ተጸበና ክንከይድ ዝምህረና ሰብ ብትዕቢት ባዕሉ ልዕል ክብል እንተፈቲኑ አምላኽ ይቃወሞ እዩ ብትሕትና ኣብ ትሕቲ አምላኽ ምስ እንኸውን ግን ንሱ ባዕሉ ልዕል የብሎ ኣብ ግዜ መከራና ምጽንናዕ ንረክብ ጴጥሮስ ነዚ ጽሑፍ እዚ ክጽሕፎ ከሎ እቶም ክርስቲያናት ብመከራ ይሓልፉ ስለ ዝነበሩ እዩ ስለዚ ሕጂ ትሕት ኢልኩም እቲ መከራ ተቐበልዎ አምላኽ ግና ብግዚኡ ልዕል ከብለኩም ኢሉ እንታይ ገብሮም ኣሎ የጸናንዖምን የበራትዖምን ኣሎ ክቡራት ተኸታተልቲ ሬድዮ ሰላምና ሎሚ እውን እዚ ቃል እዚ ንዓና እዩ ብብዙሕ መከራን ሽግርን ንሓልፍ ዘለና ሰባት ክንህሉ ንኽእል ኢና ብዙሕ ኣሸገርቲ ሰባት ንሓልፍ ንኽህሉ ንኽእል ኢና ምስ ብዙሕ ጸገማትና ንቃለስ ንህሉ ንኸውን ግና ኣጀኹም ሕጂ ትሕት ምባልና እቲ መከራት ምቕባልና አምላኽ ግን ብግዚኡ እንታይ ክገብረና ልዕል ከብለናን ከጸናንዓናን እዩ ኣብ አምላኽ ፍጹም ዝኾነ ምትእማን ክህልወና ይግባእ ኣብ ትሕቲ ሓያል ኢድ ምህላውና እቲ ዝዓበየ ድሕንነትናን ውሕስነትናን እዩ ካብታ ኢድ ክወፅእ ዝኽእል ነገር ንዓና ንጽቡቕና ጥራይ እዩ ኢዱ ኩሉ እትህቦ ዘበለ ኩሉ ሰናይ ነገር እዩ ኩርዓትና ኣወጊድና ብትዕግስቲ ንግዜ አምላኽ ክንጽበን ኣብቲ ኩሉ ዝኽእል ሓይሊ አምላኽ ክንውከልን ዝጽውዕ ናይ ተስፋ መምርሒ ቃል እዩ ዝቃል እዚ ኢድ አምላኽ ክትንቀሳቐስ ኣብ ህይወትና እምበኣር ኩርዓትና ክነወግድ ብትዕግስቲ ንግዜ አምላኽ ድማ ክንጽበ ይግባአና ኣብ ናትና ግዜ ዘይኮነ ክፍጸመልና ዘለዎ እቲ ናይ እግዚኣብሔር ግዜ ክፍጸመልና ንዕኡ ንግዚኡ ንጸበ እምነት ኣብ አምላኽ ጌርና ኢድ አምላኽ ሓጻር ከም ዘይኮነ ተረዲእና እምነት ክህልወና ኣለዎ ኣብ ትንቢት ኢሳያስ 59 ጥቕሲ 1 ከምዚ ዝብል ቃል ኢና እንረክብ እንሆ ኢድ እግዚኣብሔር ንምድሓን ሓጻር ኣይኮነትን ከይሰምዕካ እዝኑ ኣይጻንዖን ይብል እታ ኢዱ ንምድሓን ሓጻር ኣይኮነት ሓጺራውን ኣይትፈልጥን ሓጺር ኢድ ዝብል ምሳላዊ ኣዘራርባ ኮይኑ ዓቕሙ ወይ ሓይሊ ምስኣን ማለት እዩ አምላኽ ግን ሓይሊ ስኢን ይፈልጥን እዩ ኢሳያስ ግን ኢድ አምላኽ ሓጻር ከም ዘይኮነት ይነግረና ኣሎ ሎሚ እውን ከም ቀደሙ ኩሉ ዝኽእል እዩ ካብ ዝኾነ ይኹን ዓሚቕ ጸገም ባርነት ወይ መከራ ንምውፃእ ዘድሊ መለከታዊ ሓይሊ ኣለዎ ንዕኡ ዝሰዓሮ ወይ ክስዕሮ ዝኽእል ኣብ ትሕቲ ቁፅሩ ከእትዎ ዝኽእል ወላ ሓደ የልቦን ንምድሓን ኢዱ ሓጻር ኣይኮነትን ኣብ ትንቢት ኢሳያስ 41 ጥቕሲ 10 ከምዚ ዝብል ቃል ኢና ንረክብ ምሳኻ እሞ ኣይትፍራህ ኣነ ኣምላኽካ እሞ ኣይትሸበር ከበርትዓካ ክረድዓካ ብየማነይቲ ኢድ ጽድቀይ እውን ክድግፈካ እየ ይብል እምበኣር እዛ የማነይቲ ጽድቂ ኢድ ኣምላኽ እትድግፍ እያ እንታይ ይብለና ኣሎ ኣይትፍራህ ኣይትሸበር ከበርትዓካ ክረድዓካ ብየማነይቲ ኢድ ጽድቀይ እውን ክድግፈካ እየ ይብል ክቡራት ተኸታተልቲ ሬድዮ ሰላምና እዛ እትድግፍ ብየማነይቲ ጽድቂ ኣምላኽ ተደጊፍና ክንከይድ እንድሕር ደኣ ንደሊ ኮይና ኣብታ ጽንዕቲ ኢድ ኣምላኽ ትሕት ንበል እሞ ንሱ ድማ ብግዚኡ ልዕል ከብለና እዩ እታ ኢድ ኣምላኽ ኣብ ህይወትና መፅያ ክሰርሕን ክትዓይን ንጉዳያትና ክትዓይን ተደኣ ኮይና ንሕና እና ነዛ ኢድ ኣምላኽ እዚኣ ክንፀባብያ ይግባአና እዩ እግዚኣብሔር ይዕዚዙ ይባርኽኩም ኣብ ቀጻሊ ብኻልእ መልእኽቲ ክሳዕ ንረኽብ ኣምላኽ ምስ ኩላትና ይኹን ሰናይ Fataka,
زي أقلو دم سلامنا كوبراتن فتوات سمعتنا تعرب عربي النقبرو زلنا مس أحواتنا باستر فيراك تسفهم كألن باستر مكون قبرز قابيهرن بزعب رأي وهانس ستذكر ذاته لو مرما أفشامنا معرفالونا كنكسلوينا عبيرنا نكتاتل من البات حدا سب انتاي يبل بصح جزي صلوتي زي ملسي ناتي قدلت نايقزا رسي قدلت ويحاتيات كيردي إلا يمرمرمو يسأن إلمو تقال مليسكم ما يخم قن أو خلقا مالسي ناتشوم أبكمزي كونتا زحلف زلو سبسي صلوتهم زي ملاسي بسنك أمنا زي مهلاو بسنك حاتياتهم ويدمان بسنك خابصوتهم بزخون نقر زقودلو سلزخون ديو حادا كالوتك اتشوم صلوتهم زملو زلوخ حالف خالوت أمنا سلزلوهم ديو ወይ ሓለፈ ካልኦት ኣብ ቅድሚ ኣምላኽ ብቅድስና ስለዝመላለሱ ድዮም እስከ ነዚኣ ከዓኒ ባላንስ ጌርና ክንምልሳ ፓስተር ሞኬ ጎይታ ባረካ አንተ ወይ ክዛረብ ከለኹ ናይ ኩልና ጸሎት ኣምላኽ ይሰምዖ እዩ ብስም ኢየሱስ ተጸለየ ዘበለ ኣብ ዝፋን ይኸይድ ልክዕ ከምዛ ዕጣን ሓውና ፓስተር ሲራክ ገልጸ ጸኒሑ ዕጣን ልክዕ ከም ዕጣንሲ እንተ ትክልካዮ ኣብ ሓዊ እንተጌርካዮ እቲ ዕጣን ተመፂኡ ንላዕሊ ክወፅእ ክትክኽ ባህርያዊ ናቱ ባህሪ እዩ ስለዚህ ብስም ኢየሱስ ክርስቶስ ተጸለየ ጸሎት ኩሉ ይስማዕ ኣብ ምላሽ ግን ከምዚ ፓስተር ሲራክ ዝበሎ ኣብ ፍቃድ ኣምላኽን ኣብ መደብ ኣምላኽን ከምኡ ከዓኒ ኣብ ግዜ እዩ ዝምለስ ስለዚህ ዲፔንድ ንስኻ ብርቱዕ ስለዝኾንካ ወይ ድማኒ ንስኻ ከምዚ ስለዝኾንካ ኣይኮነን ጸሎትካ ዝምለስ ብርግጽ ሓጢያት ጸሎትና ይዓፍቶ ምዃን ቃል ኣምላኽ ይነገረና እዩ ስለዚህ ከምዚ ፓስተር ዝበልካ ኣብ ባኒ ሓዋሓኒ ዝበልካዮ مرميرن وشتي زنقفن نجار አይረኸብኩን እውን ነቲ ተገበረ ነገር ወይ ድማኒ ነቲ ኩዘይ ፈለጥኩ ሓጢያቱን ተነሲ ይሕሉ ግና ኣይተመለሰለይ ንዝብል ሰብ ንስኻ ምስል እስኻ ኣይተተሓሕዞ ዋላ ናይቲ ሓደ ይኹን እግዚአብሔር ንዝደኸሙ ኣብ ጭንቀት ዘለው ኦይ ንዝበሉ ሁሉም ይሰምዖም እዩ ድምጽ እግዚአብሔርሲ ድምጽናስ ኣብ ኣምላኽ ይስማዕ እዚ 100% ርግጸኛታት ኢና ርግጽ ኮን ኣምላኽ ሰሚዕወይ ግን እንታይ ኮይኑ የተመለሰ ንዝብል ሕቶ ግን ነቲ ቀልጢፍ ተመለሰሉ ኣምላኽ ቀረቡ ስለዝኾነ ኣይኮነን ነቲ ዶንጊስ ተመለሰሉ ኣምላኽ ካኡ ዝረሓቀ ወይ ድማኒ ዘይሰምዖ ወይ ድማ ሕቁቅ ዝሃቦ ኮይኑ ኣይኮነን ከምዚ ዝበልናዮ ናይ ዘካርያስ ናይ ኤልሳቤጥን ብዙሓት ካህናት ምስኦም ነይሮም بترؤون نزبلنا سلسل تراس نبورم نيرم يوم بزحت وليدهم يوم تزي ولدون ساتهم نيرم حجي إسرائيل بس حتى ويدماني كم هاجر أي مخنن نيرم يوم تولد قال يوم شو عته قال يوم شديشته قال يوم كلته توليدهم يوم كبرنا عملاق يكون ذكرس بوم حقوسي نير سوس لزي ولده أيبلدي صادق زبالة بخامي صادق خمسة نبرز قال صلوا بتسخونه أفكارات زحقوس دامبر بتقالات أمشين عملاق ورزقهم رمولو أيقونن ስለዚህ ዘይተመለሰልካ ብስናይ ካልኦት ናወዳደርካ ተብሎ እዚ ፍቃድ እግዚአብሔር ኣይኮነን ነቶም ተመለሰልና ከዓኒ ንሕና ፍሉያ ሰባት ስለዝኾንና ኣይኮነን ተመሊሱልና ኣብ ቅድሚ እግዚአብሔር ጽድቅና ጽይቕ ጨርቂ እዩ በአንጻሩ እንተዳኒ ከምኡ ሓሳብ ሃልዩ ኮይኑ ካብ ፍቃድ ኣምላኽ ወፂኻ ምላኳ ናትካ ነገር ተዕብ ምላኳ ክርዳእካ ኣለዎ እቲ ስጋዊ ማንነትካ ይወፅእ ኣለዎ እግዚአብሔር ብምሕረቱ ደኣምበር ብናትና ጽድቂ ብናትና ተግባራት ኣይኮነን ተሳሒቡ ጸሎትና ዝምልሶም ብክርስቶስ ኣብ መስቀል ዝወዓሎ ብሰመርኩ ፍትወደይ ንዑ ስምዕዎ ተባሃለሉ ንክርስቶስ ዝሰምዖ ክርስቶስ ከዓኒ በኣይ ዝለመንኩሞ ዘበለ ኩሉ ክወሃበኩም ኢሉ ቃል ኣትልናይ ሃሌሉያ ስለዚህ ብስም ኢየሱስ ዝቀረብናዮ ዘበለ ኩሉ ኣታ ሕጂ ኣብ ጭንቀት ዘለኻ ሰብ ወይ ድማ ከምዚ ሓውና ሃኒባል ዝበሎ ሕቶ ዘለካ ምክንያቱ ተፈላለየ ህይወት ኢና ንሓልፍ ኣብ ኣምላኽ ዕረፍ ጸሎትካ ተሰሚዕ ኣብ ቅድሚ ኣምላኽ ኤሊ እኳ ኤሊ ኣብ ስልጣን መቢሉ ኣብ ወንበር ጥራሕ ኮፍ ክብል ዝደለየ ሰብ እኳ ንሃና ኪድ ጸሎት ክትሰሚዕ ኢልካ ኢልዋ ሳሙኤል ካብ ተወሊዱ ብኤሊ ህይወት ኣይኮነን መዚኑ ቃል እግዚአብሔር بفقاده بحسابه ስለዝገብር ጸሎታና ስለሰማይ ስለዚህ ሕዋቴ እቶም ጸሎትና ተሰሚዕና ቱታ ንብል ዘለና
ناتنا صلوت أيكونن سم يسوع كريستوس يو مليسنا تحت نبل እቶም ኣይተመለሰና ሊልና ንኹስቶ ኣተመልሱ ለኣነ ከም ዘለኹ እንዳበልና ንህይወትና ንኣምላኽን ምስ ኣምላኽ በሰላም ንበሩ ዝብል ጽሑፍ ነግሮምርም ንበክል ኣለና ኮይና ንመለስ እግዚአብሔር ፈልጠካዩ ዘለኻ ይኹነታት ዝፈልጥ እዩ ንማርያም ማርታን ክንዮ ቢታና ኾለዩ አልዓዛር ከም ዘተንስኦ ተዛሪቡ ሃሌሉያ ከተንስኦ ጉዳይካ ክንዮ ቢታና ክንዮ ኩነታትካ ኣብ ኣምላኽ ጽቡቕ አዋጅ ዘሎ ትንሳኤ ዘሎ መልሲ ዘሎ ግና ዶንጎ ይስብል አልዓዛር ከሞተ ይብል ነገራት ይኸሩ ሁሉ ሆኖ በህይወትካ ሕጽር ዝበለን ናይ ሃገርና ክንዛረብ ደሊ አን ወሒ ኣለኹ እርዳአኒዩ ግን ሕጽር ዝበለን ናይ ሃገርና ብጸለናዮ ቁጽሪ ብዝነብዓናዮ ቁጽሪ ብጾምናዮ ቁጽሪ ነገራት ኣይተሰምዑን ይመስሉና ኣሎ አምላኽ ሰሚዑ ወይ ኣብ አምላኽ ሰሚዑ ወይ ዘይተሰምዐ ጸሎት ብዛዕባ ሃገርና የለን ግና ብሰዓቱን ብመደቡን ክገብሮ ኸሎ ብሉጽ ኮይኑ ክገብሮ ስለዚ ንተኣማመን ነዚ ብሉጽ ነገር እዚ መሊሱ ብሉጽ ንክኸውን ናይ ወንጌል ሃገር ክንከውን ምእንትን ናይ ብርሃን ሃገር ምእንትን ክንከውን ናይ ፈውስ ሃገር ምእንትን ክንከውን ብመዓልቱ ክምለሱ እዩ ደቂ እስራኤል ንምድረ በዳ ን7 ዓመት ሰበሉ ካብ ሽዑ ትሕዞም እዮም ግና ኣብታ መዓልቲ ዳኣ ተመሊሶም እምበሪ ንኣውያቶም ስለዝበዝሐ ኢል ደንጊጻይ መለሶምን ን7 ዓመት ኢልዎም 7 ዓመት ከኣኒ ዓባ ጸኒሖም መጽም እዮም ኣብታ 7 ግን ሓንቲ መዓልቲ እኳ ኣይተርፍን እያ ኣብታ እግዚአብሔር ዝበላ መዓልቲ ደቂቕ እኳ ኣይተርፍን እያ ዋላ ብለይቲ ደቂስካ ኾላካ ተሰዓካ ጸሎትካ ተሰሚዑ ክብለካ ሃሌሉያ ስለኣጆና ኣምላኽ ብክርስቶስ ስለመናዮ 100% ኣብ ሰማይ ስሙዕ እዩ ቅቡል እዩ ጎይታ ባርካ ፓስተር ሞካው ፓስተር ሲኩስ ከናይ መጨረሻ ናይ ጸሎት ዓላማስ እንታይ ክኸውን ዘለዎ ናይ መጨረሻ ዓላማ ናይ ጸሎት እንታይ እዩ አምላህ መስገን በጣም ጽብቕቲ ሐሳብያ ሁሉ ጊዜ ከም ክርስቲያናት ዓላማ ክህልወና ኣለዎ ይጽልይ ኣለኹ ዓላማይ ግን ንምንታይ ኣብ ቅድመ አምላኽ ቀርብ ኣለኹ ዓላማይ ግን ንምንታይ ዝብል ሕቶ ኣብ መዓልታዊ ህይወትና ክንምልሶ ዘድልየና ኣብ መዓልታዊ ህይወትና ንገዛ ርእስና ክንሓቶ ዘለና ነገር እዩ ስለዚ ክንጽሊ ከለና ጸልዩ ስለተባሃልና ይኮናን እንጽሊ ክንጽሊ ከለና ሃይማኖት ስለዝኾነና ይኮናን እንጽሊ ክንጽሊ ከለና ኣብ ቅድሚ ሰባት ጸለይቲ ኮይና ክንርአ ኣይኮናን እንጽሊ ክንጽሊ ከለና ከም ውልድ አምላኽ ምስ አምላኽ ዘለና ሕብረት ምስ አምላኽ ዘለና ምጥባዕ ምስ አምላኽ ዘለና ቅርበት እንደዓበየ ንኽኸይድና ክንጽሊ ዘለና ንገለገለ ሰብ ጸሎት ጻዕሪ ንገለገለ ሰብ ጸሎት ድኻሚ ጊዜ ምጥፋይ ንገለገለ ዝተረድኦም ግን ጸሎት ትንፋሶም ምስ እግዚአብሔር ዘለዎም ሕብረት ከም ውሉድ ምሰቦ ዘለዎም ምጥባዕ ካብ መዓልቲ ናብ መዓልቲ እንዳወሰኸ ካብ መዓልቲ ናብ መዓልቲ እንዳዓበየ ክኸይድ ዘኽእል ነገር እዩ ነዛ ኣብነት ኮነና ዝኽእል ወንጌላት ጽቡቕ ጌርና ተዳጽኒዕናን ተማሂርናዮን ጎይታ ኢየሱስ ክርስቶስ ካብቲ ተኣምራት ክገብር ዘሕለፎ ጊዜ ካብቲ ጡመያት ክምግብ ዘሕለፎ ጊዜ ካብቲ ሕሙማት ክፍውስ ዘሕለፎ ጊዜ ኣብ ጸሎት ዘሕለፎ ጊዜ ይበዝሕ ለይቲ ብምልእታ ድማ ብጸሎት ነቕሒ ሓደረ ይብል ለይቲ ብምልእታ ድማ ምሰብኡ ብጸሎት ነቕሒ ሓደረ ይብል ኩሉ ኣብ 4 ወንጌላት ብፍላይ ኣብተን 3 ኣብ ማቴዎስ ኣብ ማርቆስ ኣብ ሉቃስ ከ አንተሪናዮ ትዝበዝሕ ህይወቱ ብጸሎት ምሰብኡ ክሕልፎ ኢና ንርኢ ስለዚ نحن دما علامة هلونا اللو علامة دما እግዚአብሔር ንምኽባር ክሳዕ ዝኾነ ምስ አምላኽ ዘለና ሕብረት ንምዕባይ ክሳዕ ዝኾነ ብግዚኡን ብዘይ ግዚኡን ብለይቲ ብቀትሪ ኣፍታ ዝተረኸበት ኣጋጣሚ ግን ምስ አምላኽ ዘለና ሕብረት ከናዕብ እንተደኣ ኮይና ምስ አምላኽ ክንዘራረብ ክንክእል ሎሚ አንተ ወይ ኣፍታሕቶ ወሳቢልካ ነርካሃኒ ጸሎት እንዳተቀየረ ዝኽረሉ ዘሎ ጊዜ ኣብ ማሕበር ትእከብ ክትጽልሞ እቲ መራሒ ፕሮግራም ጀሚሩ ክሳዕ ዝውድእ ዝዛረብ ናንስታ እስኻ ከዓ ንዑይ ካትስምዕ ክኸውን ዘለዎ ግን ዕላማ ዘለዎ ጸሎት እንተደኣ ሃሊና ነፍሲ ወከፍና ከዓ ምስ አምላኽ ክንዘራረብ እንተደኣ ተደልዩ እቲ መራሒ ከምቲ አምላኽ ዝመርሖ ከምቲ መንፈስ ቅዱስ ዝመርሖ ኣርእስቲ ይሃብ ነቲ ካልእ ከዓ ንክጽሊ ምስ አምላኹ ክዘራረብ ከዓ ጋብ ክህብ ይግብኦ ሎሚ ግን ልክዕ ከምዚ ናይ ሬድዮ ብዘይ ምቁራጽ እዩ ዝዝረብ ዝመርሕ ክትጽልውና ይትኽእልኒ ግን ከም ክርስቲያናት ዕላማ ዘለዎ ጸሎት እንተደኣ ሃሊና ዕላማናሲ ናብዚ ንምብጻሒ ንብሎ ነገር ተደኣ ሃልዩ ምስ አምላኽ ዘለና ሕብረት ከዕብየ ዝብል መርዳእ እንተደኣ ሃሊና ግን ኩሉ ጊዜ ከምቲ ንሕና ንአምላኽ እንዛረቦ እግዚአብሔር ከዓ ንዓና ክዛረበና ከዓ ጊዜ መሃቡ ከድሊ
أمونغو كلته أكل خونا لوت مزرب نسخانا بأملاخ تقرب إجزاء بهركا صلوت كايسمنا يملسلك شعوب بمتن تستدعى كامت أنك أتمنفساوي وتكا معلتنا تهانته مجرشا منفساوي وتكا كعبي كوبلبت نعملخ مورن داخل كيد زخيلا كايمو كل جزء علامانا نحادي نجر كخوني قبقو مس أملاخ زلنا حبرت نداوسخ اندا دلدله خيد نأملاخ زلنا فلتت نداوسخ خيد انت لا أخوينو صلوت تردينا الله مالك انت لا ألزي تردينا جن ما نتعرف يزخون نسخة تزارب تستنح أملاخ مساحة مزراب كي جمرو خلص سيخات خيد انت لا أخوان كامل تخلاه تفدير المعات جن تمزر راب زبهال جن كل جزء كنا مع عبلو زلنا نكاري كنت نحنا نزارو جزء أبير نتزارب كا عند المهام كنت نحنا دمتنا نسمعه دمت أملاخ نسمع خا لبنا مدلاوغن أملاخ كوانا زيد اللي كان جيل خجل صو دسيبلني ولدي مرقم حديقنا سلدقنا نبصلت نملس حواري باولوس أفتي أموداتا زمن كفوء زمن كم زمت ساعتن كيقلنا له سلزي نتا أمونغونان أمونغو دقنان تفتير زولو ناي عدمي قاك نخن ردهم كيكالنا أزانان دقل بنان كيفنا نخن سمعهم انتي سلقزاء رأسنا مخلن سألي بسنك أب كل كرنعات هوات زقات أمم تغطي وطري فرهي مش قرار كاب زي دليو حدقنيا والسانيتات دحينهم قرعون تعين نرحوق زعلمي هوات نخمرحو نتسألي لهم كابتي قبل علي من إسيات تفنيو زلو منفس ناي رخصت عبدانن قبرة سدماونتن كالن نخعقبو نتحق أنيا مقد أملاخ كرخبو بعرفتي نخملالسو نتي أبزع علم زياء زقزق زلو كفوء منفس بنتصورة لليوم كام مربوبو حرقوينهم نتتصبوغ بمدلاي هيوتهم أبتحت منفس قدسن كال أملاخن نخاقزو نتسألي اللهم كاب تعبيتن تمكحتن ريحيقهم نقزاء رسوم تحت بمبال نقز عبيتي كفرون كخبرون نتسألي اللهم دقاقمنا نتسألي اللهم كبرات سمعتنا أقلقلت دم سلامنا إخم كتكتاتلو تانيحكم بإنترنت نتكتاتلونا أمر بب حبريتا www.salamna.org ترخبونا كم أول بفيسبوك بيوتيوبن أب Voice of Salamna ترخبونا حتى رئيتو ويكا كتبركتو اتدالي حبريتا مزهلوكم Voice of Salamna @yahoo.com إلكم سردلنا صباح نتبرق هيوت زبل مدبنا كتكتاتلو بخبري نعد مركم ناي مجمرتا ناي موداتا نقص نقصتات يسوس يقويتا بوما فلمتا قال السنبركا من قد نحاكن هيوت نسخا ناي مجمرتا ناي موداتا نقص نقصتات يسوس يقويتا بوما فلمتا قال السنبركا من قد نحاكن هيوت نسخا عبيت كلو عرفتي كله معالتي كون حازي وحس كتر بليتي زينت صفي فلفل عين ما يعتكا يزاربو كل جزي تمزو طعموخا
زينت في فلفل تسلامك يمسكروا كل جزيت تنزر أيوخا تنزر أيوخا يسوس عبسم كالو تسلام عبسم كالو عرفتي عبسم كا وبسم كا عبسم كالو تسلام عبسم كالو تمدحان عبسم كا وبسم كا قوبي إخا قوبي إخا قوبي إخا قوبي إخا قوبي إخا قوبي إخا يسوس عبسم كالو تسلام عبسم كالو عرفتي عبسم كا وبسم كا عبسم كالو تسلام عبسم كالو تمدحان عبسم كا وبسم كا قوبي إخا قوبي إخا قوبي إخا قوبي إخا قوبي إخا قوبي إخا زبلت اسميهم يسوس اسمك بالسماء بمدري مزنا زبلك مزنا زبلك زبلت اسميهم يسوس اسمك بالسماء بمدري مزنا زبلك مزنا زبلك زلالم تنبر نشح زمنات كل زقز الكا حكمنا السلطانات حكمنا السلطانات عبسم كالو تسلطان عبسم كالو تحيلي عبسم كا وعبسم كا عبسم كالو تسلطان عبسم كالو تحيلي عبسم كا وعبسم كا قوبي إخا قوبي إخا قوبي إخا قوبي إخا قوبي إخا قوبي إخا يسوس عبسم كالو تسلطان عبسم كالو تحيلي عبسم كا وعبسم كا عبسم كالو تسلطان عبسم كالو تحيلي عبسم كا وعبسم كا قوبي إخا قوبي إخا قوبي إخا قوبي إخا قوبي إخا قوبي إخا يسوس عبسم كالو تسلام عبسم كالو عرفتي عبسم كا وعبسم كا عبسم كالو تسلام عبسم كالو عرفتي عبسم كا وعبسم كا قوبي إخا قوبي إخا